Ciao. Alors, أنا ما عمرني ما درت je fais pas très très souvent des lives ولكن quand je les fais كنجبد عليهم مازال ما كليتش très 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 fin. Fatih, le tatou je l'ai depuis très très longtemps. بصحة هذاك صحة كمان. علي appelle-moi خويا إلا كان ouais aéro trendy live. Tout plaisir. J'espère que عجبكم الحال que مونسين معكم كتستافدوا من كل شيء. Re, Je te vois pas. ما طلعتيش عندي في لو لايف. ça marche normalement, non? كنسمعوك مي اون تو فوا با. الوغ غنسول الناس واش كيبان لكم ميستر عادي. الوغ j'attends qu'ils répondent. En tout cas, là, je te vois pas, ça, c'est sûr. Tiens, même année, je suis bloqué chez moi. Ok. Sibadir, il te voit pas, il te voit pas. Sibadir, merci, مرحبا بك. انت في لو لايف نستافدوا معاك. كاين بزاف د الحوايج ما عندك ما تقول. تبارك الله عليك. Ouais. Je l'ai enregistré le live pour الناس اللي سولوني راه مسجل كاين مع لو بسي. Il y a 3 parties, je pense, ou la 4. On a 3. Donc, كاينين إلا بغيتو تعاود تشوفوهم en famille ou là tout seul. Si vous avez raté des épisodes, n'hésitez pas. Tout est enregistré. Tu me vois là? Ah, je te vois et tu es beau, Akhoui. Tu es Allah beau. يحفظك. Dis-moi, الله bro, يحفظك. dis-moi. الله يحفظك. Ah, donc, Smehlia, on disait quoi? Du confinement. En quoi ce confinement t'a aidé? Ah, Akhoui, il m'a aidé en beaucoup de choses. C'est une Ah, bonne je t'ai chose. dit le côté religieux, d'abord. Ah, exactement. En fait, Ali, c'est un truc. Tu connais, بحال عندك واحد le bouton في راسك وكتسنى غير هذيك la brèche pour allumer le feu. Ouais. Donc en fait, انا دابا جلست je te jure, je te raconte de l'histoire, genre je pense qu'il y a des gens qui sont au courant. كنت كندير un live مع واحد البنت مسكينه elle était addict aux drogues. كانت كتاخذ دي دروغ اي المهم الله يسر داز على ان طون خايب. قلت لي لا سول شوز اللي عاوناتني ونفعتني في حياتي هي الله. تقربت مع الله من الله حيدت عليا لي دروغ حيدت عليا الكارو حيدت عليا صحابي كلشي. Et quand elle me l'a dit, la veille, في le live كانوا سولوني واش كتصلي j'ai dit la vérité ما كنصليش. دونك بحال il y a eu un lien ديال بقى فيا الحال نقول ما كنصليش وديال واحد السيده قالت لي زعما كان جيتي با بيان وتنقول صاحبي شوف هاد الحياه دو جور او لاندمان tu t'arrêtes en plus صحابي كيصليو طه لو جار الصبري كلشي كيصلي كتقول mais c'est le truc le plus important dans la religion comment tu peux ne pas le faire et d'abord quand je le fais كنقول كيفاش ما تقدرش ما ديرهاش ça Ça, devient بحال ça se coupe. قلتي. Ça se coupe. Mais c'est ما اش كتقول؟ ما سمعتينيش كلمه حبيبي. La ouais, dernière phrase. Tu me dis, je اه me dis. je t'ai dit et je me dis d'abord زعما comment c'est possible que avant je pratiquais pas. Alors que maintenant, c'est-à-dire que quand je dors là, des fois, parce que tu vois, par contre, il y a un défaut qu'on a. Des fois, كتعجز. elle le sport, elle a besoin de الحوايج. Donc, quand on بلاتي ça fait tel tout à l'heure, là, والله عالي, tu es pas tranquille. Ouais, ouais. والله ما تنعس tranquille, واخا تجمع ما عادش تجمع. Ouais, c'est normal, tu sais pourquoi? Parce que ملي كتذوق الحلاوة ديال la chose, صافي, tu vois, صافي, tu deviens addict à la chose. Tu as compris? Et داكشي اللي وقع عليك في la religion, comment on l'appelle? On appelle ça الهداية. الهداية, c'est الله اللي كيهديك. كاينة واحد لا فراز في الدين اش كتقول لك؟ إنك لن تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. Ça veut dire, شحال من واحد غيبقى عليك واسير نوض تصلي لا خصك تصلي لا خصك دير جو تو طافي داكور ولكن الا ما جاتكش ديك الهدايه من عند الله ما عمرك ما غتصلي اي هاد الهدايه سي كوم دي سين كوم ان تروك اللي كيعطيه لك الله ولا عطاه لك الله ما كاينش اللي غيحيدو لك اي سي سي باسي pourtant c'est quoi la veille un message le lendemain un message tu t'es dit tan pourquoi yallah انا غنوض et c'est ça الهدايه. C'est Tu as exactement. compris Ouais, j'ai شحال très من très bien واحد compris. شحال من واحد شوف شحال من واحد كيكون ايغاري
شحال من واحد كيكون فهمتي كتلقى لو لوندومان ولا واحد اخر. Hmm. Et ça, c'est des trucs que tu ne pourras jamais contrôler. Et c'est pour ça qu'il ne faut pas juger les gens. Non, mais ça, tu as raison. شحال من واحد عزيز عليه لي كريتيك بقى يجوجي وهذا فاعل وهذا تارك وهذه فاعله وهذه تركه وتلقاه يحسن منك. Hmm. C'est vrai, faut وشحال من jamais وحده enterrer تلقاها quelqu'un, jamais. شحال من وحده تلقاها بالزنقه مقزبه ولابسه اللي لابسه ودايره اللي دايره وتدخل للدار تلبس عليها وتصلي وتلقى لا غولاسيون اللي عندها مع الله ما كاين لا عندك لا انت لا انا لا حنا كاملين مجموعين. تو كومبخي ou pas؟ Hmm. حيت شحال من واحد مالوغوزمون لا بلوبار دي جون ولاو يجوج على لي زابارونس. ولا بروف عليها تاتواج واش Ouais, كنهضر معاه exactement, l'arabe je le exactement, maîtrise pas exactement, qui mais c'est pas grave ça fait partie de la vie exactement, faut juste exactement. accepter les gens tels qu'ils sont là je suis d'accord avec toi le jugement il est عرفتي شنو هي juger quelqu'un صح Ouais, c'est ça. عرفتي راه راه tu dois كيقول لك ان بعض الظن اثم. Et la plupart كيفهموها ان بعد الظن هي ماشي بعد ان بعض الظن اثم. c'est quoi la Ça veut différence dire que ça veut dire que euh, il faut pas penser mal que ce soit des gens ou là tu as compris. Hmm. Ça veut dire que quand tu penses mal des gens ou un truc pareil كدير اثم. ان بعض الظن اثم. Ouais, Ça veut dire une partie ديال tes pensées كيقدروا يكونوا فيهم الاثم. bien sûr mais justement عرفتي علي هذا le mot هذا déjà il faut le prendre هو براسو le jugement c'est-à-dire juger quelqu'un عرفتي juger la définition et le terme exact ديال le mot c'est que tu connais un juge, tu vois, tu sais ce que c'est. Exactement, exactement, Donc exactement. imagine que chaque personne juge une personne en rapport avec ce qu'elle voit. Et c'est comme ça Ouais, mais le. malheureusement c'est la société, c'est ce qui Ah, se passe de nos jours. ça fait partie, ça c'est un truc ancré Tu de vois, la et, société. et, et moi, pourquoi je te dis un truc pareil? Parce que dans ma vie, j'ai rencontré des gens, اللي ملي غتشوفهم ماشي غتحقرهم مي فهمتي كنتي تقدر تحقرهم ولكن دوك لي جون كتلقاهم هما اللي غيعلموك دي تروك اللي ما عمر يعلموا لك لا ان بروف ولا شي واحد قاري ولا شي واحد كي ريوسي ولا tu as compris. Hmm. Et malheureusement c'est ça. La plupart des gens كيشوف شي واحد شمكاري شوف انا alors que هذاك تقدر تعلم منه دي تروك اللي ما غيعلمك حتى شي واحد. C'est quoi, Ali, la plus belle leçon de ta vie? En vérité, je l'ai pas en tête, j'en ai plein, mais زعما فهمتي ما طاحتش عليا دابا في بالي شي. Si, عرفتي شي حاجة معاك قلت لك la leçon de ta vie, درتي الطن. Même si c'est pas la plus grande leçon, le premier truc اللي طاح لك في راسك. انا عاود لك واحد ليستوار. عاود لي ليستوار ديال مون بلاتي نجيب بوب كيعج- كورن. كيعجبوك لي زيستوار ياك. انا عالي alors نقدر اسمع نلقى معاك اسمع غدا. alors اسمع هاد la leçon c'est une leçon ديال mon grand-père الله يرحمه. OK. C'était une personne اللي ما قارياش. OK. À un moment donné مني بدا كينجح في لو بيزنس ديالو وفهمتي بدا كيكبر فهمتي il a commencé à faire des affaires et tout. واحد النهار عيط على son meilleur ami. كنتي قال ليه كنتي دوز عايش موا انت هذا. ولا كيعاود لك هادشي؟ لا انا هادشي هو كيعاودوا ليا لونطوراج ديالو الله وداكشي. يرحمه. عيط على سون ميور امي وقال ليه يلاه معايا غنمشيو لواحد البلاصه وداه لواحد البلاصه كي بحال قلتي شعبيه فريمون فهمتي شعبيه هيتو. جلس كوموندا رابعه ديال الكفته هو يقول لصاحبو قال لي سير جيب واحد براد داتاي من لهيه لا باردون كوموندا براد داتاي وقال لصاحبو سير جيب واحد براد داتاي من لهيه. رابعه د الكفته غيقسموها بجوج وكاس ديال اتاي. Son meilleur ami, il s'est posé la question. كيقول هاد السيد زعما il peut se permettre plein de trucs علاش جابنا لهنا. بقى فهمتي ما قدرش يسولو tu vois il a essayé de comprendre ما قدرش يسولو. المهم بداو كياكلوا داكشي هو يسولو. قال ليه بارحال قال ليه بغيت نفهم واحد القضيه. قال ليه الحاجه تقدر توجد لينا العشاء نقدروا نمشيو ناكلوا داكشي اللي بغينا ولكن علاش جبتيني لهنا حي شعبي داكشي عادي راه هاد الكفته. عرفتي لا ريبونس اللي عطاه؟ قال لي اسمع قال لي حسيت بالنفس ديالي بدات كتعلى عليا بغيت نردها لبلاصتها ونوريها منين جايه.
incroyable. شو لا مونطاليتي ديال اون بيرسون اللي ما قارياش، حس بالنفس ديالو بحال قلتي غيبدا يدخلوا داك الغرور، مم. غتبدا تدخلوا ديك العياقه، غيبدا يدخلوا داك انا درت انا فعلت. كيس كي لافي رجع للاصل ديالو وجلس راسو في الاصل ديالو وقال لك بغيت نعلم، بغيت حسيت، قال لي حسيت بالنفس ديالي. اي سا سي لا فيلوزوفي، مم. سي داكشي ديال تو فوا لانكونسيون، داكشي ديال كتدخل في دي تروك فيلوزوفيك. هو السيد ما قاريش وقال لي حسيت بالنفس ديالي بدات كتعلى عليا، قال لي بغيت نرجع للاصل ديالها ونوريها شنو كتسوى. Putain. اي سا سي اون لوسون اللي كنتعامل بها chaque jour. Ça veut dire que tu peux faire ce que tu veux. Tu peux réussir dans ton business, tu peux réussir dans ta vie, tu peux faire ce que tu veux. الأصل ديالك ومين جيتي وكيف ما كنتي ما خصوش يتبدل. Est-ce que des fois كتمشي تضرب هاد الاتاي هذا de manière أنا philosophique؟ ديما أنا عندي في المدينة القديمة، عندي في المدينة القديمة لا انا ومع واحد جوج. je parlais pas du restaurant, je parlais de la partie philosophique. Est-ce que نتايا دابا حيت il faut que les gens وي sachent وي وي. que tu أنا organises شوف des mariages que الحمد لله. لا ميم هيستوار لا ميم هيستوار ديالو أنا كنديرها دابا باسكو سيتي اون لوسون دو في بور موا. أنا مون غران بير الله يرحمو كبر في المدينة القديمة. مم. انا جي با غراندي في المدينه القديمه مي جي ان كو دو كور بور المدينه القديمه. دونك سكو جو في سي كو كنمشي كنحط لا فواتور بعيده وكندير مع دو متر دوتيل اللي معايا، حميد قنون اي امين صلاح الدين، الله يعمر هذا قلنا. وكنمشيو كنتمشاو وكنمشيو عند واحد السيد في المدينه القديمه سميتو بابا، راه كيشوفنا كيعطيك دابا بابا. كيعطيك الدكوك. ها؟ كتجلس على واحد البراد داتاي، كتجلس في واحد البليصه فريمون. شوف سي ان اندروا تري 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 سامبل مي لو بونور ديالو بزاف. tu as compris ديك تيلمون ديك لا سامبليسيتي ديالو كتطلع عليك لو بونور لواحد لو تشوف لواحد لو نيفو واعر. مم. الا صافي. بغيتي من يسالي هاد لو كونفينمون تمشي معايا. والله تمشيو بالله. شوف مدينه حيت يلاه القديمه غنقول انا لك ندوى. مازال شوف ما عرفتيش عليا انا في هاد الشيء بابا. ايوا يلا شوف سي ان نطاقيو اندروا وندير ماشي غنقول شوف سي ميم با قهوه شعبيه ولا سحبيه ولا سي المدينه القديمه الداخل فيها. كتجلس واحد السيد سميتو بابا كيصوب اتاي، كنجلسو تما كنضحكو كوم با بوسيبل، كنضربو كويس ديال اتاي ديالنا وكنرجعو. دون تو لي كا علي الا جيتي تشوف حتى هي ما تدور باغ اكزومبل حتى في لي ريستورون في لا نوريتور في العالم اللي كيف ما كان الواحد لاباس عليه ما لاباس عليه داك لو روتور سورس كتبقى ديما ديك الشهوه ديال الطاجين ولا بيان ديال سور الشوا بيان سور كتبقى اونيك. بيان سور سي التغميسه ديال نورمال. شوف حنا لا كولتور ديالنا سي اون كولتور كي تري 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 ريش. tu vois دونك الواحد خصو غير يتشبت بها و tu vois يكون يشد فيها فريمون مزيان. Et tu vas sentir le bonheur, tu vois. Et il y a pas mieux que la simplicité. جو سوي انتيرمون داكور افيك تو. شتي شوف الواحد ملي كيكون سامبل كيكون فرحان. الواحد ملي كيبدا يتعقد كيبدا يعقد معاه راسو، كيبدا يعقد معاه حوايجو، كيبدا يعقد معاه tu vois plein de trucs alors qu'il y a pas mieux que la simplicité. دابا تو كي بارل دو سامبليسيتي انا جو سي كو دقتي بزاف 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 علي اكبر غوتور يمكن داز في حياتي عرفتو انايا. اي حاجه tu penses à Ali aujourd'hui déjà tu as développé un sens ديال الماكله ياك tu arrives à ressentir des Gustative, sensations. ouais, exactement. Ouais, دابا c'est علي normal. Ça vient avec la pratique. علي شنو هو لو بلا اللي كليتي ما قدرتي تزيد فيه حتى اون فيرغول حتى حرف شي حاجه كليتيها كيفاش؟ قالت لك عرفتي جو بوز دي كيسيون يتحاولوا دابا تا مانجي ان تروك زعما في حياتك فين هي البلاصه أها. ولا لو بلا اللي كليتي وجوغ قلتي مي زعما يا غيان اغاجوتي ما عندي حتى كريتيك نقدر ندير في على هذا لو بلا. Ah, mais il y en a plein. Il n'y a pas de critique. Mais c'était tellement bon que je parle même pas du service, je parle de la nourriture قلتي حبس un dessert ou là, un. لا تخرج معاك ولا une dégustation ولا un plat شي حاجه قلتيها عادي ما يمكن. Le dessert, la vérité, j'ai aimé je sais pas si tu as eu l'occasion de déguster la baklawa d'El New Rest. Non, jamais. ديال Medina. نصرت pardon. Ah, je pensais que tu نصرت. parlais. لا ديال نصرت، لا baklawa ديال نصرت. مشيت مع الخدمة دابا فهمتي. وي مشيت مع الخدمة حتى قلتها لك ولا شنو قلت.
لا Magnifique, لا Hadi. لا بقلاوة ديال نصرت. Non, non, jamais goûté. Ça, c'est un délice et c'est tout un processus كيفاش كيجيبها كيفاش كيصوبها كيفاش كيقادها كيفاش كيحطها لك. Tu vois, tu ne peux que la déguster avec tu Mais vois, avec tu dis je. واحد الحنان. Tu vois, ما كتبغيش تساليها. Ça. Et y a rien à rajouter. Rien à rajouter. Tellement c'est, tu vois, tellement c'est parfait. Et la meilleure cuisine au monde, Snaïa, Chacun ses pour préférences. toi. Je parle pour Chacun ce toi qu'il aime. toujours. أنا كنهضر مع عالم كنهضر مع حتى شي واحد. حتى نتوما en Moi, commentaire j'adore, كتبوا واش عزيز عليكم دو زعما genre moi, faites-moi plaisir. j'adore la cuisine italienne. Mhm. J'adore la cuisine japonaise. Ouais, Mais كتبقى ma meilleure et ma préférée, c'est la cuisine marocaine. ouais. Et ton plat شوف marocain? بزاف ديال الناس حاقرين la cuisine ديالنا. Mais Mais la écoute, cuisine ديالنا, c'est une cuisine qui est très, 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 très riche. mais Je c'est quoi? dirais Elle est tagine. classée troisième ou les trois premières Ouais, meilleures exactement, cuisines mondiales? exactement. شوف غير طاجين Mhm. تقدر تجبد منه واحد 200 sortes. عاد باش خلي البسطيله، خلي كسكسو، خلي الهيقمه، خلي تشوف نبداو نتشاو دابا نبدا انا هذا تشوف. شوف mais la Zina. cuisine شوف la cuisine marocaine c'est une cuisine qui est exceptionnelle. J'ajouterai à ça l'italienne, la japonaise, la cuisine française. La gastronomie française c'est une cuisine qui est très Mhm. très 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 délicieuse, tu vois les détails, c'est la D'accord. présentation, Mhm. c'est le goût. Et la péruvienne? J'adore. Tijitka. J'adore. Ah, j'adore. C'est ceviche, C'est sûr, ceviche. c'est sûr. Attends, j'adore. Non, j'adore la cuisine péruvienne. D'ailleurs, à ce qui paraît, un très très bon restaurant péruvien à Casamazama, donc je me C'est le confinement, le mchiouli. c'est le confinement terroriste, le confinement. Attends, c'est qu'on a donc Anna, tu sais, quand je pense des fois, je pense à donc Nas, ils ont investi beaucoup d'argent dans des sociétés liées à Allah Hallou. Et surtout la restauration et l'hôtellerie. C'est très très C'est très pas cher. évident. شوف شحال من واحد عيا ما يخمم وشحال من واحد عيا ما يبلاني وشحال من واحد عيا ما يدير جات كورونا ويدلي فشو. عرفتي شحال من واحد واخد لي كريدي وشحال من واحد. شوف وهذا هو قضاء الله كيقول لك كن فيكون. دابا انا باغ اكزومبل العام اللي فات كون قلت لك في هذه الوقيته غتكون في دارك والدنيا غتكون خاويه وحتى شي واحد كلشي غيقول لك امبوسيبل واش انت مسطي ولا مال. Cher كيفاش impôt. درتي لها؟ وحق الله. tu as compris. Mais داكشي sinon, شوف داكشي كيجي على غفله. tu sais que, je sais plus c'était qui, moi, si je dis des bêtises, c'était une période de le confinement, je sais pas si c'est Newton. Oui, c'est, il faut que je cherche. Tu sais Hein. qu'Ali, il a développé sa plus grande solution, le confinement. Sa Qui plus est grande quoi? sa plus grande solution. Je sais pas si sa plus Ah, grande solution scientifique ou la philosophique, parce que je sais plus exactement c'était qui. Parce que le confinement, ça existe depuis des siècles. Et c'était ouais. justement dû à un virus, à la peste noire, je crois, ou la peste blanche. يلا كانت بادية. تخيل عالي في هذاك لو كونفينمون اخترع شي حاجة خيالية. تخيل دابا Ouais, c'est معايا normal. عالي، تخيل معايا كون دابا هذا الكونفينمون جا في لي زاني 99 ما كاين لا تليفون لا نتفليكس لا انستغرام Ouais. لا والو. Non, mais tu sais, malgré tout, je dis, malgré la technologie, le confinement, il va aider beaucoup de personnes. Il m'a aidé dans plein de Ah, trucs. c'était Newton, je ne suis pas trompé. Je te l'assure. Hein? C'était Newton, effectivement. Enfin, les Ouais, gens me confirment. Newton, c'est la pesanteur, c'est تفاحة. Newton, c'est Tfah, exactement. C'est تفاحة اللي طاحت. Exactement. C'était dans les années Mais je t'ai dit, 1800. le confinement, il va aider énormément de personnes. ولكن les personnes qui ont une certaine sagesse et les personnes اللي غيسمعوا لراسهم في هذه الوقيته. باسكو شحال من واحد في هذا الكونفينمون ملهي بحاجه اخرى. Tu as compris? Hmm. Mais شتي غير تجلس وتهضر مع راسك et tu te poses des questions. Qu'est-ce que je veux dans la vie? Qu'est-ce que je veux faire? Qui suis-je? Qu'est-ce que هادي? C'est quoi هادي? C'est quoi هادي? انت غتولي كتعرف راسك اللي ما كنتيش كتعرف. C'est, Tu, tu as compris? Et même, c'est- et même par rapport au travail, انا شحال من واحد قال لي الخدمه انا ما ميور بيريود ديال الخدمه هي دابا هي ملي كنجلس مع راسي ونلقاو ستيلو جو كومونس تو فوا جو كومونس دي فوا كتبدا غير كتخربق دي فوا كتبدا انت كتبدا تطلع لك شي حاجه كيبدا يطلع لك ان ديزاين كيبدا يطلع لك اون ديكو كيبدا يطلع لك tu as compris c'est comme ça. ولكن عرفتي علي باش توصل لهذا لو نيفو ديال لا ساجيس
راه هي فين كاينه الخدمه. باسكو لو بلو دور سي كوم جو te dis بحال في شي مشكل، سي de comprendre qu'il y a un problème et de l'analyse. دابا Oui, انا mais علاش te dis ça. des fois كيقدر ما يكونش البروبليم با هما. حيت انا tu دي sais فوا انت pourquoi راك عايش، دي فوا انت راك عايش مزيان، شوف دي فوا انت راك عايش مزيان، فهمتي؟ دي فوا انت راك عايش مزيان عادي بخير ما باغي والو. Mais le confinement, il va juste te pousser à te poser des questions, à te. انا je te dis pas que toi tu te sens mal ou là tu es dans un état اللي ماشي هو هذاك ولا tu as compris. Toi tu es bien, tu vis bien. Mais le confinement, il va juste te rajouter فهمتي دوك les comment on appelle ça داك tu vois il va te faciliter la tâche. فهمتي غيدخل معاك في truc, il va te faciliter plein de trucs كيخفف quand tu vas te عليك. poser des questions. Pourquoi? Parce que le confinement, tu as énormément de temps. C'est dès que le temps اللي ما عندكش في الوقيته الاخرى ملي كتكون خدام ولا ملي كتكون مشغول ولا ملي كتكون كتقرا ولا ملي كتكون. دونك في لو كونفينمون ملي كتجلس مع راسك tu vas te poser plein de trucs. Est-ce que tu Tu te es dis pas obligé de te des poser des fois, questions. Tu peux pas. des fois, tu te dis pas, traite le temps, et je suis sûr qu'un qui se met les commentaires, je suis sûr, qui c'est les nars qui قلنا لي ما كانش عندي الوقت. بهذا الوقت كامل اللي Ok. عندنا، وكاين اللي كيقول Tu لك ما sais, كانش عندي الوقت. tu sais pourquoi? Parce que premièrement كيفيق معطل، مم. هو تا الثلاثه ولا اربعه عاد باش كيفيق. وفي رمضان مشات لي صلاه الظهر، مشات لي صلاه العصر، غير C'est فيق vrai, Ali غيتوضا يقول غيصليهم. لك Ali, j'ai une question religieuse, parce que je ne peux pas répondre vu que je ne connais pas la réponse. Est-ce que Dis-moi حبيبي. est-ce que c'est conseillé ou c'est obligatoire de se réveiller avant الظهر باش يدوز لك الصيام؟ الصيام، الصيام عنده un lien avec la prière. Tu ne peux pas تفوت الوقيته ديال زعما حتى تفوت الوقيته ديال الظهر عاد باش تصلي. Tu as compris. Normalement الصلاه كتكون si tu n'as pas un ordre, si tu n'as pas une excuse qui est valable, مم. le temps de la prière, c'est entre cela et cela les morts. À part le fajr اللي خصو يتصلى في وقته. Et le rapport avec Siam, est-ce qu'il y a أها. justement un truc qui te dit مثلا إلا فات عليك الظهر راه ما دارش لك الصيام بحال ما صمتيش، ولا سي ان ميت ولا سي. انا اسكو جو سي اي اسكو داكشي اي اسكو زعما داكشي اللي قريتيتو ما عمرني ما سمعت هاد القضيه ديال الظهر ولا مورا الظهر في رمضان. مم. انا سمعت هاد القضيه ديال الظهر ولكن امتى؟ هذه سمعتها في الايام العاديه ملي ما كيكونش رمضان. اش كيوقع؟ دي فوا كتقدر نتايا تفيق في الصباح وتقول انا بغيت نصوم، ما كتكونش نويتي لافي. اه خصك تنوي لا في اكزاكتومون. نو نو، في الايامات العاديه عندك حتى الظهر، اه عندك حتى الظهر. عندك حتى الظهر. الا ما شربتيش، الا ما كليتيش، si tu n'as pas eu d'acte tu vois sexuel ولا un truc du genre قبل من الظهر، مم. تقدر تنوي الصيام وتصوم النهار ديالك. هذه سي جو سافي الرسول صلى الله با. عليه وسلم كان دي فوا كيفيق ما كيلقى ما ياكل، اللهم اني صائم، وكيجبد عليه حتى المغرب، دار اجر ودار كلشي. جو سافي با هادشي سي اون تري بون شوز tu as هادي. compris. شحال من في مرة الايام كنت كنفيق كنقولها لك كنا صمت. لا، ولكن قبل سا الظهر ديبون. قبل الظهر. اكزاكتومون قبل من الظهر كتنوي كتنوي وكتصوم. مي كوم جو تي دي خاص ما يكونش وقع ان تروك اللي غيخسر لك الصيام افون. اه وي فهمتي؟ فهمتك ماشي انت فهمتك. فقتي مع 6 الصباح شربتي قرعه الماء وعاود نعستي وفقتي قبل من الظهر وقلت اليوم غنصوم. داير فهمتي ولا عرفتي لا؟ عالي اكفس حاجة الناس نيت نقرا لي كومونتير نسولكم شنو هي الحاجة اللي كليتوها زعما في الفطور كيجيكم يا اما العطش يا اما الجوع. انا اون اكسبيريونس وكنصح بها حتى واحد ما يديرها، هي كوكا. عرفتي كتشرب هي كوكا قبل كوكا قبل السحور، جوغ سي الديرني تروك كو تو بوا. عرفتي اها. كي كدوز لك واحد الشحفه عالي tu sais انوبليابل. pourquoi tu sais pourquoi بوركوا؟ Scientifiquement parlant, quand on mange un truc sucré, qu'il y a de la matière que le corps ديالنا il sécrète, ça s'appelle la gréline. لا غريلين. La gréline, la gréline. اوكي. La gréline, c'est une matière qui est responsable de la satiété. Donc, tu sais, quand tu prends du sucré, le cordial, il en veut toujours plus. Et il a qu'à nous, معنا دابا des gens les سميتو اللي كيتبعونا، il a qu'à nous des gens qui font le domaine. Alors, moi, ils vont nous expliquer c'est quoi la gréline et ce qu'elle fait.
انا جو انا نو سوي كان ني سيانتيفيك ني ريان، مي غير كنحاول نقرا شويه. دونك كنقرا شحال ما كليتي الحلاوه شحال ما كتبغي تزيد. بصح. انا اه سي سا سي سا سي سا سي كوني. دخل وقلب على هاد لا غريلين. سا سيكري افيك جي جي اش جو بونس جي اش ار او ال اي ان او جو بونس. لا غريلين هي اللي مسؤوله على لا ساسيتي. شحال ما كليتي شحال ما هي كتطلع للدماغ ديالك كتقول لك زيد كل. Mais moi, Et c'est pour ça, et c'est pour ça qu'il faut éviter le sucré. je savais que justement Coca Zéro faisait ça. Je sais qu'il est sur le petit Non, Coca Zéro, que ça soit Coca, c'est c'est la même chose. C'est juste que Coca zéro, c'est zéro calorie, mais fait un sucre ghrelin ajouté. hormone qui ouvre l'appétit. Exactement. Ghrelin est hormone de la faim. Par Voilà, contre, c'est ça. كلشي كيقول لي الحوت، ما عمري ما جربتها، ولكن كلشي كيقول لك الحوت. بالي هاد الحوت الحوت باش ندوز الناس عليهم. في الصحاب. لا تاكل الحوت في السحورات كيباغي كيكرفسك. بصح je sais والله pas, j'ai كنت jamais حتى ما انا كليت جي الحوت جامي أنا. اسي. باغ كونطخ شي بسطه هاد الحوت دابا جو دي با نو، انا ما نكذبش عليك. عارف كده كتموت على البساطيل. ناري، ولكن ديال الدجاج ماشي ديال الحوت. ولكن اللي كان اللي كنتو كدوقوني انت وطه، ديال اه ديال المعلم سان جاك. اه صوص بلونش. واو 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 وي واو. يسالي هذا الشيء ان شاء الله ونجمعوا على شي وحيده. اخويا علي انا عندي انت، طه ما كيعقلش عليا. مرحبا اخويا عندي مرحبا. انت وحميده، حميده ما كيدخلش. والله في رحال عندي جوج، طه ما كيعقلش عليا، وإلا جبنا شي حاجه غادي يضربها هو كامله بخاتيكم. وحق الله. مرحبا اخويا مرحبا. والله. قلت لك دونك انت موالف كتصحى بكوكا. Non, jamais. Moi, ça fait 2 ans et demi que j'ai pas bu de coca. اه سي بيان. 2 ans et demi à Ali, j'ai pas bu de boisson gazeuse. Walou. برافو C'est عليك. un truc. Walou, walou. Même pas une goutte, pas une gorgée, rien. C'est bien. Parce que tu sais, si tu prends une boisson gazeuse sucrée, c'est la même chose. Ah, je sais. Ah, le sucre. C'est Déjà, presque la même dose. tu sais que mon régime d'abord alimentaire, ça fait Uh-huh. exactement 3 semaines que j'ai pas mangé de sucre. Trois Genre, semaines. c'est 3 semaines. Et C'est des phases. tu fais des cheat Là, meal ou pas? là, walou. 3 semaines, À walou. En fait, d'abord, tu bouscules ton corps. C'est-à-dire que je faisais des cheat meals tous les dimanches. Donc, بحال واحد الوقيته ton corps مولف les dimanches غتعطيه du sucre ولا غادي تعطيه un cheat meal. Ouais, Donc, mais le moment, 3 semaines, tu sais pourquoi? Parce que le corps ديالك دابا غيولف على انك ما بقيتيش كتعطيه وغيولف على tu vois à un moment justement, donné il va stagner. دونك خصك exactement, تبغي bah ستوب. c'est ça. تبغي Bah ستوب ouais, تعطيه شي فهمتي. exactement. عطيه شي C'est-à-dire, اولويز فينيش ويز سويت ما يكونش كيتسناها فهمتي كتجي c'est-à-dire que la, وكتعطيه. c'est-à-dire que la semaine prochaine نفطر عندك. فهمتي؟ مرحبا. غادي نضرب السكر تنتفرقع. Donc, مرحبا شوف ما غنعطيه ما تخليش ناري والله عالي. شوف لو كور كتخليه هكا كيقول الله قلب عليه، حتى كتعطي واحد السويت سويت سويت exactement سويت سويت. exactement. سي كوم سا Non que mais les modifications elles se font dans le corps. exactement ديما خصك تعطيه parce que en fait حنايا le corps ديالنا c'est pas un truc qui est linéaire tu vois c'est pas un truc اللي مفهوم le corps ديالنا ما كتفهموش. Ouais. خاصك فهمتي تمشي معاه وتعاود تقلب عليه تعاود سي فري. تمشي معاه تعاود تقلب بحال عليه واحد bien sûr. واحد لو نيتريسيونيست واحد النهار سولو موحي باقي عاقل، حتى ما عمرها ما تنسى ليا. موحي ما كيتعشاش، كيقول لي انا ما خصنيش نتعشى بوغ زعما ميغريغ بوغ ميغريغ. Ouais ce qu'on appelle un jeûne intermittent. وعيط لذاك النيوتريسيونيست قال لها باش نفسر لك واحد الحاجه باش تفهمها، زعما باش عاد نزيد نفسر لك. قال لي لو كور ديالك راه ما كيعرفش شنو هي العشاء شنو هي الغداء شنو هو الفطور. Ton corps راه ما عارف كيفاش والو. Ton corps il sait pas quand c'est quoi le dîner, c'est quoi le déjeuner, c'est quoi ouais le petit déjeuner. exactement. حيت y a pas, comme tu dis, il y a pas de logique. Chauffe, il n'y a pas de logique dans le corps. Et le corps, si la personne veut maigrir, خصها غير تعطيه واحد الوقيته فين غيقدر يخدم. Exactement. Tu vois, il بقيتي le corps ديالك ديما كتعطيه ياكل ديما كيكونسومي ديما tu ne pourras pas maigrir. Oui, bien sûr. والله. Et si ولكن tu veux هذه maigrir ou si les gens اللي كيتبعونا دابا ils veulent maigrir, c'est facile يحسبوا غير les calories ديالو. والله كيشوفوا الناس اللي كيشوفوا هذا الشيء، ماشي غير سي فاسيل دو ميغري. غير عرفت بزاف كيعكزوا وكيقول لك لا صعيب لا هذا. والله الا بسيكولوجيكمون دخلتي في راسك بان راك غادي تضعف، و جوستومون اون ريفيان او ليفر كو تو لي، الا بقيتي في راسك بغيتي تضعف والله حتى غتضعف. Exactement. Et والله يا با et بلوس. داخله aussi في la loi de l'attraction, tu le sais. C'est ce que j'ai dit, je parlais de ton livre.
لا اكزاكتومون ما سمعتش تقطعات واقيلا ديك الوقيته. بصح قلت لك لو ليفغ اللي كتقرا عالي غادي نعطيك واحد لو روبورتاج غنصيفطو ليك وغادي اها نديرو في ما ستوري بور الناس باسكو انا جادور سي ان تروك كو جيم سي لا سوسيولوجي اي لي كومبورتمون هيومان ولكن نون فيربال نون فيربال صافي كومبورتمون صيفطوا هيومان لي. عرفتي عالي واحد لو تيست ديال الباسكيت غنديرو سور ما ستوري je sais pas si tu l'as déjà fait t'as jamais fait le test du basket ما عمرك ما سمعتي بان تروك سميتو التيست du basket لا جامي. عالي راه tu vas être ماشي بلوف غنقطع معاك غادي نصيفطو ليك وغادي نعيط صافي لك كاع صيفطوا ان لي. ابل فيديو جو في الميتر جوستومون فين وصلتي في دو صافي سيكريت صافي ساليتو. بصح اه alors qui Jacques شوف سي ان ليفر tu l'as lu toi. moi j'ai vu le reportage j'ai lu le livre quand j'étais petit quand لا j'ai لا vu le خليني من tu documentaire étais فايش petit tu ثلاثة étais petit سوايع c'est non tu étais petit c'est une chose. اه عاود قراه دابا. De Secret pour moi c'est le livre que les gens doivent lire في هاد الوقيته surtout في le confinement. أمم. في ذاك لو مومون ديال لا بونسي ملي كتكون كتخمم كتبدا تقول انا هادي انا بغيت هادي انا هادي كيجيك داك لو سكري في لو مومون. انا غنكتبها هنايا. vas-y je vais l'épingler toi tu l'épingles livre. كاع même si ما عندكمش لو ليفر بداو الا بغيتو غير بلو دوكيومونتير ومن بعد كملوا بلو ليفر كاين il existe sur ستريمينغ il زعما existe sur sur internet streaming et sur ماشي sur streaming sur pardon sur internet alors livre le secret كاين en anglais كاين en espagnol كاين en français. c'est incroyable ouais c'est en fait c'est le livre ديال la loi de l'attraction et qui dit que tu attires les pensées ديالك داكشي اللي كاين في les pensées tu c'est-à-dire peux les attirer. pour expliquer الناس اللي كيشوفوا rapidement غير brièvement c'est-à-dire que il a فكرتي في شي حاجه très très fort ou pas mal de choses aussi que tu vas générer في ton corps كتقول لك هاد لا لوا d'attraction بان راه غادي توصل ليها وانت دابا عالي comment tu vas utiliser هاد لا لوا d'attraction دابا في حياتك comment tu penses C'est pas, chauffe, la loi de l'attraction, c'est un truc. Mais mais si tu l'utilises hein, parce que tu veux ou là parce que tu veux pas. C'est des trucs que tu peux utiliser inconsciemment des fois. Hmm. Tu as compris? Tout le monde Ouais. utilise la loi de l'attraction. Briti ou la karate? ولكن واش positivement ou négativement Les deux. Quand tu penses négatif, tu attires le négatif. c'est ça Quand tu penses positif, tu attires le positif. non c'est ça mais toi, avant Ah ouais. tu y croyais pas avant ah moi screener tu y croyais pas avant Ali De quoi? tu y croyais pas avant Là, je t'explique. D'abord, la loi de l'attraction. Moi, j'y croyais depuis tout jeune. On a deux concepts à HBO. Hmm. non bien La sûr loi de l'attraction. ou sweet لا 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 خليني نقول لك دو كونسيبت عايش بهم انا باش كنخدم بهم ديما. الدين ولا loi d'attraction non لا لا الدين راه داخل في ah كل je شيء sais pas ولكن alors شي حاجه في الدين. euh... وي je الا دي sais كل شيء عارف عليه هي باش كنزيد انا كنبغي نزيد شي حاجه كنقول لك ah la زيدها. positivité ولكن لا بوزيتيفيتي فين فقدات الوالدين. ah انا سي ah دو كونسيبت باش عايش دو كونسيبت عايش بهم في حياتي سي لا لوا داتراكسيون فقدات الوالدين. سي دو تروك كنامن بهم ان فيت سي دي الله تروك اللي يخليك كنامن الحاجة بهم. والحاج الحاجه والحاج شوف آه. من غير داكشي سي دي تروك اللي تيلمون انا كنامن بهم كو داكشي اللي كنبغيه الحمد لله كيتحقق. Tu as compris? C'est peut-être pour ça que tu es aussi calme في حياتك وما فيك لا مشاكل لا صداع Peut-être, c'est un trait, pense non, calme, c'est un trait de caractère. ah parce que الحاج باباك il est calme hein. Ouais, exactement. Mais c'est un trait de caractère dans le sens où, في دماغي, j'ai toujours واحد la question, ومن بعد, وشنو غيوقع. Tu as compris? Hmm. وديما كنقول الخير فيما اختاره الله. Ça veut dire que, عطيني ان كا اللي غتقدر تكعى فيه نتايا انا ما غنكعيش فيه. علاش؟ الخير فيما اختاره الله ما كتبش. Tu as compris? Ouais. انا غادي رونديفو غادي تعطلت باغ اكزومبل تشوف درت اللي عليا ماشي ما درتش اللي عليا درت اللي عليا وما صدقاتش ما كتبش. Tu as compris? ولكن est-ce que ça tu penses à Ali ça peut être vu comme du laxisme ou là ça peut être vu comme une positivité Dans quel sens? c'est-à-dire genre est-ce que le fait de te dire Zama c'est cool c'est pas grave ما كتبش est-ce que des fois ça te joue لا pas لا des لا tours ولكن بلاتي انا ما قلتش ما كتبش وصافي. Mm-mm. جي اوتيليزي واحد لا فراز اللي قلت لك انا غندير اللي عليا. Ah, ok dans le ok sens où tu donnes le dans le maximum sens où dans le sens où ماشي انا جالس في فراشي ناعس
وكنقولها اليوم غيدخلوني الفلوس، مم. ولا كنقولها صافي غادي ندير تو كومبري. انا امتى كنهضر على المكتب اللي كيهضر عليه كلشي؟ quand je fais de mon mieux et quand je fais le maximum. انا باغ اكزومبل عندي شي حاجه غنوض غنقرا عليها غندمر عليها جو فير لو ماكسيموم. اي ديك الساعه ملي ما غيكتبش قول لك راه ما كتبش. تو كومبري. المهم جهدك مي حبيت. ماشي انا جالس ناعس دي فوا شحال من واحد كتلقى جالس ناعس كيقول لك ما كتبش صافي ماشي مشكل. تو كومبري. سي انا كنقول لك انت كدير اللي عليك، انت كدير لو ماكسيموم تو في. اي ابخي ديك الساعه تشوف ديك الساعه كمال لله. تو فوا علي، انت كدير اللي عليك. جي انكور واحد اون كيسيون فوار دو، بعدا نمشي نقصي واحد القص باسكو غنمونت لك بالجوع انايا. بغيت نطرح عليك اون سير كيسيون باسكو جو كما بروفيت. صيفط خويا شي تسطيله ولا شي حاجه. خويا جي عندي انت نفرح انا دابا ما باغي والو الا جيتو نتوما والله قنطت بوحدي. قلت لك اخويا علي، j'ai اه comme tu es de très bons conseils et تبارك tu as une sagesse et الله que je يحفظك. profite du fait qu'il y ait des gens غادي نخلي مسجل. Quel conseil à Ali tu pourrais donner aujourd'hui à un jeune ou une jeune fille ou là même à quelqu'un qui veut atteindre ses objectifs ou là, atteindre ses rêves واخا يكون عنده 40 50 60 حتى les rêves n'ont pas تقطع d'âge. j'ai pas entendu تقطع. Quel conseil? Ok, quel conseil tu pourrais donner aujourd'hui à Ok. un jeune garçon, une jeune fille, ou là, à une personne qui veut commencer un nouveau départ, qu'elle ait 50, Ok. 60, 40 ans, comme je t'ai dit, le rêve, il n'a pas d'âge pour moi. Donc, quel conseil, Nchaya, aujourd'hui, de ta position d'entrepreneur, de grand frère et de personne sage dans la vie, qu'est-ce que tu dirais aujourd'hui à cette personne اللي كتفرج فيك دابا اش تقدر تقول لها؟ Alors, déjà, premièrement, chaque personne a un rêve. Il faut y croire. Parce que la plupart des gens se mettent des limites. Qui disent, أنا je veux faire هادي وهادي. Après, qui disent, لا لا ما نقدرش. لا ما نوصلش ليها. لا من. Tu as compris? Donc, la première chose, c'est de ne pas avoir de limites et de croire en ses rêves. كيف ما بغيتي تكون. عندك ما عندكش في حالك ما في حالكش هادي. Tant que tu as ta santé, tu as pas de limite في les rêves ديالك. Ok? Deuxièmement, c'est la persévérance et le sérieux. Si le sérieux paye. Si واحد qui n'est pas sérieux dans son travail ne va jamais réussir. Tu crois en ton rêve, tu es sérieux dans ce que tu fais. Quand je te dis sérieux, c'est qu'il n'y a pas de, tu vois, il n'y a pas de Pas triche, il de n'y a pas zigzag. de, voilà, il n'y a pas de, فهمتي ماشي اليوم انا هكا اليوم انا هكا اليوم انا هكا. Tu as compris? الواحد يحط le rêve ديالو, il doit y croire. يدير النية ديالو, يدير الثقة في الله ويخدم. لو سيريو بي. ما غتلقاش شي واحد اللي يخدم مزيان وما نجحش. كتكون ديما اون فاي في ان تروك باغي. Tu as compris. J'ai compris, très très bien compris. كاين ان تروك que tu n'as pas compris Non, non, نفسرو لك. Black, c'est très bien, c'est très sage. Justement, j'étais en train de lire un petit peu Exactement, en شوف, même tu temps. crois, tu crois en ton rêve, كتحطو عندك. Et le plus important, c'est de poser des objectifs. Parce que le rêve, واخا يكون كبير, شحال ما بغى يكون كبير, إلا ما قسمتيه بدي زوبجيكتيف, اليوم غندير هادي غدا غندير هادي من بعد غدا غندير هادي, tu ne vas jamais le réussir. Tu as compris? Ouais. Et ça, c'est une leçon de vie. On n'atteint jamais un objectif ni qui compte bien directement comme ça. Il a قسمتيه كدوز دقة دقة. Par exemple, Prends juste l'exemple non, d'une je sais construction pas d'une maison. exactement. ناخذ par exemple غير une construction d'une maison. Et إلا قلتي أنا غنبني ومشيتي بديتي كتبني ما عمرك ما غتبنيها. باغ كونتخ الا قلتي اليوم غيدخل القباص غدا غيدخل السباغ موراها غيدخل النجار موراها غيدخل هادي موراها غيدخل هادي سي سكون ابل حنا ديك tu es en train de créer ديك لا استراتيجي ديالك comment ça va se dérouler. Complètement. Tu as compris? Bien Donc sûr. les objectifs ديالك ديما قسمهم. Par exemple انا je te dis quelqu'un qui veut perdre du poids غيجي يقول لك انا بغيت نطيح 20 كيلو صافي انا غنبدا ما غيطيحها. خصو يقول نطيح 3 نطيح 6 نطيح 9 لا نطيح هو 12. غيقول غنطيح 20 كيلو ولكن الا قال هاد لا سيمين غنطيح 2 كيلو ولا سيمين دابخي غنطيح 2 ولا بوتيتر 1 كيلو باسكو 2 سي بوكو. يطيح 1 كيلو هاد لا سيمين 1 كيلو لا سيمين دابخي 1 كيلو لا سيمين دابخي وغادي دقه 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 يفا ياريفي. C'est vrai. فهمتيني؟
سي فري. ما يمكنش تجي وتطلع. سي بحال الشير، سي بحال السلوم، بحال لي كتمشي زيسكالي دقه دقه، بحال طق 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 طق، حتى كتوصل. اي سا سي في كل شيء. سي با كو دون لو بولو، سي ميم دون تا في، دون كل شيء، دون n'importe quel truc. Et donc, Anna, je t'ai dit pour la question que tu m'as posée, Anna, pour moi, et j'ai parlé tout à l'heure, ولكن une petite signification, c'est que الواحد il va croire en ses rêves, il doit avoir confiance en lui. Parce que si tu n'as pas confiance en toi, personne ne te fera confiance. Elle dit, elle ou la bête. Tu as Ouais, compris? ouais, bien sûr. Déjà, toi, en tant que خصك personne, tu نتايا dois. بحال ماشي انت تجي تمبارل دان بروجي وانت ما تايقش فيه. جوغ تو تو دي Exactement. بلاتي الى بحال باغ اكزومبل فاش كتجي كتجلس وتهضر مع شي واحد وكيعطيك دي كيسيون بياج، بحال كتولي تقول ناري ياك ما عنده الصح جابني في هذا لو بوين يمكن انا غلط tu vois Exactement. comme ça. Ça veut dire que خصك تفهم le truc ديالك. Tu dois avoir confiance en toi. Et n'importe quel sujet, كتقلبو مزيان. Mm. Et نزيد دابا حيت ما حد اللي كنهضر على باش كيبداو يجيوني des idées. Un truc important pour les gens qui ont des rêves, c'est qu'il faut aimer. Je ne peux pas, Anna, aimer le foot et rêver que je veux devenir un joueur de basket. Ouais, tu as compris? C'est Mm. un exemple qui est bête, ولكن pour te dire, Zama, si il faut que je sois passionné. très Si tu bien. n'es pas passionné par ce que tu fais ou là, par ce que tu veux faire, ça ne sert à rien de le faire. Moi, c'est un truc que je dis للناس اللي كنتلاقى معاهم chaque jour. شوف والله الا بقعتي عالي فريمون جبتي لي لو بوين et que tu sais très bien que انا j'ai fait un choix dans ma vie ديال une passion اللي كانت عندي malheureusement ça va pas marcher mais c'est ce que Ouais, je dis toujours aux gens faites les choses avec passion. وهاد الناس اللي باغ اكزومبل غادي exactement. يدوزوا الباك ديالهم ولا شي حاجه هي لا في alors c'est vrai qu'elle est faite études université خدمه mais en fait خصكم واحد الوقيته تقلبوا على شي حاجه اللي كتبغيو نتوما. Et ما عمرك ما Exactement. تقول لا ما فيهاش فلوس بزاف لا y a pas beaucoup d'opportunités. Il y a une réalité, il y a un rêve et la Exactement. réalité peut être un rêve. Et je te dis un truc, quand tu es passionné, ديك لا باسيون هي غتجيب لك الفلوس. Exact هادشي فهمتي؟ كنقول لك. مي الا خممتي في الفلوس في الاول، ان مومون دوني ما tu vas même pas pouvoir. فهمتي؟ ça sert à rien. انا جو سوي بور الواحد اللي ملي كيفيق في الصباح شتي يكون عنده لو ترافاي لو بلو بازيك، لو بلو بازيك. ملي كيفيق في الصباح فرحان. Tu as compris? Ouais. Et c'est comme ça que ça commence. Ça commence من الصباح. الا فقت انا فرحان ناشط في الصباح، غادي غندي واحد الخدمه اللي انا كنبغيها وغنتلاقى مع ناس اللي انا tu as compris? ديك الساعه جو في بوفوار افونسي. مي صافي الا فقت انا في الصباح ديجا داير مغوب. كاعي، خارج من الدار مغوبش، كنتلاقى مع شي واحد مغوبش، غنوصل للخدمه مغوبش. سي فين هي فري الحلاوه ديال الخدمه سي فري. والحلاوه ديال الحياه؟ وهادي عالي tu as وقعت لي compris؟ انا دونك جو بو فريمون بارلي زعما شي با واش ديجا وقعت لك انت في حياتك مي انا ديجا مشيت لواحد الخدمه ما حاملهاش لواحد الدرجه عرفتي ما عمرني عالي ما حسيت بالوقت ما كيدوش حتى ليك الخدمه. Ouais, ouais. عرفتي سي C'est ça. horrible horrible aucune Et comment tu productivité. te sens? Tu Je ne me vas jamais sens, avancer. je me sentais chaud. Je me sentais un نقول comme عرفتي داك le mort vivant اللي كيمشي un point A un point B. C'est-à-dire كنت Ouais, كنمشي ouais. باش نقول انا راه مشيت زعما ماشي كنمشي باش نتعلم باسكو شوف واخا Ouais, يبغيو يعلموني كان ما راسي راسي عامر tu vois. ouais, c'est ce que je te dis. Ça veut dire que déjà نتايا غادي كتخمم في حاجه اخرى. Tu as compris ou pas? نسبورت ما عمري في حياتي حتى ولدي نفذت شوف جامي شي حاجه ما شوف كتبغيوهاش être واخا فيها être فلوس. pas- être passionné c'est un truc. Hein? قلت لهم انا جيت اسمح لي تقطع مع لا كونيكسيون قلت لهم ما عمركم Ah, ما ديروا شي حاجه الا ما كتبغيوهاش جامي واخا فيها فلوس. exactement, exactement, exactement. شوف tu as deux travail. واحد كتبغيه وكتربح فيه غتربح فيه شويه، واحد ما كتبغيش وغتربح فيه بزاف. سير هذاك اللي كتبغيه وغتربح فيه شويه، شويه باسكو هذاك اللي كتبغيه وغتربح فيه شويه غتعطي فيه اكثر. وإلا عطيتي فيه اكثر هو tu vas le développer ومنه tu peux avoir exactement. des idées ومنه تقدر دير دي تروك اللي فهمتي غير بوحدك. Ouais, راه c'est يا vrai. بلان دو تروك. شحال من واحد شوف، شحال من واحد كيكون غير جالس ولو لوندومان كيدير ان بيزنس هو ما في حاله ما والو ولكن سي ليدي. فهمتي؟ شحال من واحد ليدي والقلب. ليدي شوف ليدي اي كرو اللي جبتي. tu as compris؟ راه شحال من واحد الى يو دي زيدي وكيجي واحد اخر كيهرسهم ليه ديك الساعه. لا سافا با مارشي. نعطيك ان اكزومبل لا لا بارفي. هادشي راه داروه قبل منك، شتي ولكن عالي سي جي كرو جو في ريوسير. شتي عالي نعطيك ان اكزومبل بارفي.
ديال واحد اللي عزيز عليا، انا نهضر عليه رابيدمون. هو خويا الكسيمي صاحبي. عيط عليا قال لي فوالا عمر بغيت نحل ان ريستورون شحال هادي قبل ما يحل باوباو. Ouais, عرفتي عالي والله العظيم انا جلوجي عندك هو وعندك طه. ouais, طه في ouais. لي فلوغ وحمزه في لو ريستورون. جو بخون هاد لي دو زيكزامبل. طه قبل ما يبدا لي فلوغ عالي عقلت ياك جو بونس تيتي لا. كان جا عندنا قال لينا فوالا راه غادي نبدا لي فلوغ، غادي ندير نفيلمي راسي وغنمشي وغادي ندير وغندوي بالعربيه وبالفرنسي. والله القاسم جو بونس كنا كاملين جالسين. Ouais, je me rappelle, j'étais le seul et جيت من جهته فاش انت قلت كنت لكم جيتي غير من خليه. جهته عرفت انا كنقول Ouais, ليه. j'étais le seul كان مازال عاقل عليه كنقول عليه. كنقول ليه طه جيتي لو الله سول يهديك. ولكن شتي بحال دابا نتوما في الاول كنتو كتقولوا فهمتي انا كيخربق. انا كنت كندير نقول ليه ديرها سلومو تشوف ما ديرش. ما جو مو تهضرش. رابيل جو مو رابيل وشحال من واحد كان كيقول لي وا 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 ما تبقاش تقول وا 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 tu as compris. مم. انا مم. لا، انا هو طه يقولها لك، انا طه مني بدا انا اش كنقول فاسي سي خربق، غير ما خربقتيش ما غتنجحش. خربق في الاول باسكو ملي كتخربق كيبدا يبان لك لي بيست. انا اش تكسبليك بحالاش. انا سي جو فو فير ان مارياج باغ اكزومبل، انا جو te parle de mon métier. Ouais. الا جيت بديت كنقول غندير هذه هنا وغندير هذه هنا وغندير هذه هنا، ما عمرني ما غنحطها. باغ كونطخ il suffit de prendre un papier et un stylo ونبدا نخربق كوم جو تو دي. نخربق سي غير كنخربق، كنبدا نطلع دي تروك او فور اي ميزور. فهمتي، انا غير كنخربق وكيبداو انت يبانوا لي دي كتصدق. تروك. من داك التخربيق ديالك كيبدا يبان لك. اي سي كوم سا كون ريوسي. باسكو ان Tu فيت peux pas شوف اكزاكتومون سي tu توفر peux pas طون tu peux pas اسبري كتحل داك الدماغ. واحد كيجي من الاول كيبدا يقول لك لا انا غندير ولكن انا ما بديتيش غير لو بروميي با. علاش كنقولوا لو بروميي با هو اللي صعيب. مم. Tu as compris? Mais une fois que tu as le premier pas, ça fait. Une fois que tu poses le stylo, ça fait. كيبدا يبان لك داكشي. سي فري تو ريزون. Tu as compris ou pas? Et c'est ce que j'avais avec Taha. انا طه même avec la famille. من الاول اللي كيقول ليه لا انا كنقول لهم اه. Tu as compris ou Taha il peut te le dire. اللي كيقول ليه لا انا كنقول ليه اه. واخا في الاول ça ne donnait rien. واخا في الاول c'était un début. Mais tout début est comme ça. Tu ne peux pas venir من الاول وتلقى الطريق ديالك. سي سا خاصك تلف من هنا وتلف من هنا وتلف من هنا. ديك الساعه كتلقى الطريق ومني كتلقاها كتمشي ديك الساعه. والله الا سي فري. Tu as compris? Mais ça commence toujours. شوف une petite idée طن هادي ما هادي اللي et انا avec Tara ça a toujours été comme ça. شتي طه كيجي عندي كيقول لي غندير هادي كنقول لي توكل على الله. جو l'analyse bien sûr. Je vois هادي. Je vois les pour et les contre. توكل على الله. شوف tant que ça ne demande pas واحد l'investissement énorme اطحن سير اجبر. ابدا. فهمتي اش تبقى تسنى. ايوا ان واش تو توكا كومبري. بعدا باش شحال من لا. واحد شوف شحال من واحد عنده دي زيدي ومخبيهم ومخليهم. بالعكس يا سيدي حط لي زيدي ديالك، حطهم قادهم. دي فوا يا دي انفستيسور انت ما عندكش. كاين ناس كنسميهم حنايا موين شكا كتقدر تلقاهم. كاين شي واحد من لا فامي، كاين شي واحد كتعرفو، كاين شي واحد ما كتعرفوش، كاين بان باغي غير انفيستي. مم. فهمتي، كيجي شي واحد كتحط ليه ليدي كيقول لك ما انا نمشي معاك. ما كتعرفش الخير فين كيكون سوفي جوست دي كخوا. اكزاكتومون. جو في تو بارلي واحد ليميسيون كنت كنشوفها، جو سي با واش انا كنشوفها غير في يوتيوب، مي جو سي با واش تي اف ولا هادي. سا سابيل كي في اتر مون اسوسي. اللي دوينا انا وطه في اللايف داك النهار عليها. بصح بس سي سا كي في اتر مون اسوسي سي كوا. سي آه. اون ايميسيون ديال مانيفيك. واحد لي جون اللي عندهم الفلوس كيجلسوا وكيجيو الناس اللي عندهم دي زيدي يبريزونت لور بروجي. كيقول ليه انا معاك، انا هادي معاك، انا ما معاكش، انا علاش، انا هادي، En انا plus, ça هادي. leur permet d'avoir la télé, de la visibilité. وسي سا. وشحال من واحد جا افيك اون ايدي كي ايتي بازي كي لا بيان ديفلوبي وتبعوه لي انفستيسور. Tu as compris? Oui, oui, bien sûr, bien سي sûr. شوف الواحد حيت انت واحد كدوي واحد معايا عادي، عرفتي انا فاش كنفكر ندخلو في المغرب هذا البروجي. خممت فيه انايا، خممت فيه كدوي كندير هاك. خممت فيه انايا مي خصك تلقى لي انفستيسور tu vois matures آه. بعقلهم مزيانين qui vont vouloir parce que le concept c'est facile de le créer, مم. mais il faut trouver des investisseurs qui va vouloir aider les jeunes. مم. Et c'est ce qui est difficile. C'est ça. خاصك تلقى داك الانفستيسور اللي حيت tu sais واحد l'étude elle a été faite dernièrement على le bonheur.
Les gens اللي عندهم le bonheur واصل le summum ديالو c'est les gens اللي كيعاونوا الناس. C'est pas les gens اللي كيبقاو غير مع راسهم. Je l'avais fait à Et aussi, plus c'est une satisfaction. Le bonheur, le fait de voir des gens heureux, c'est une satisfaction personnelle. Plus qu'autre bravo chose. عليك. Et plus كتعاون الناس automatiquement انت كتطلع عليك داك لو نيفو ديال لو بونور عندك automatiquement. Hmm. ملي كتعاون الناس الله كيعاونك وانت كتعاون راسك وكتقاد. Tu as compris? Donc pour avec l'investisseur, il va falloir trouver quelqu'un qui veut aider les jeunes. Hmm. Ça peut Et être, من ça غير peut être aider hyper هو intéressant. هو عنده هو s'il est intelligent هو عنده الكاش في le projet. Tu as compris? Hmm. Ça veut dire parce Hmm. qu'il va rentrer associé في le projet. هو رابح mais il faut trouver هذاك اللي غيربح وغيبغي يعاون. Hmm. Parce que des fois c'est des idées qui يكونوا عاديين mais tu peux انت avec ton expérience تعاونوا. Tu as compris? C'est ça, c'est ça. C'est ça, Donc, t'as c'est entièrement ça. raison. Bon, bah, انت Ali, je قلت لي فيك t'embrasse. الجوع. Ati, Ali, عاقسم فيك Ati, الجوع انت. si je n'aurais pas بالجوع. Par contre, Ali, par contre, un truc, c'est que عجبني بزاف le live معاك et je suppose que الناس تاعهم عجبوهم. J'espère que عجبكم. Ça me ferait vraiment plaisir d'en faire des plus souvent avec toi. Bien sûr, Wallah, avec grand plaisir. Wallah, parce que vraiment, quand c'est c'est hyper شوف intéressant. انا سي سي شوف Hmm. انا سي سي ان لايف كوم سا on va discuter, on va parler des sujets, les gens يستافدوا معنا. انا je suis in. صافي. أنا معك. انا Et معاك. c'est le but أنا de mes lives. أنا اكزاكتومون. انا غير ملي نضحك. كنلقى شوف ملي كنلقى شي لايف فيه ناس زوينين باغيين يعني حنا نعلموهم وما يعلمونا. دي فوا كنلقى غير في لي Exactement. كومونتير كنتعلم دي تروك. دي فوا Exactement. كنهضر على دي سوجي كنتعلم حتى انا شي حوايج. دونك ماشي غير انا اللي كنقولها حتى انا كنتعلم. Ben, bien sûr. Aujourd'hui, je te donne la parole. Donc, c'est donc comme tu as الناس كيسمعوا ليك. Effectivement, فاش كتعطي la parole شي واحد آخر, كلشي عنده ما يتعاود. Et c'est ça qui est beau. Ouais, C'est هذه هي ouais, la exactement. solidarité positive. Mais Ouais, bravo عليك exactement. Ali parce que voilà, tu as avec le rôle du grand frère que tu endosses très très bien. Je suis très ايوا content الحمد لله أخويا. خويا. الله يخلينا. كنشكرك. شوف الله يخلينا في سباقتنا والله الا لقينا مع اللي احسن منا. آمين أخويا. هادشي اللي كاين. الله يحفظك. اي بون ابيتي. Merci Baba Ali. Je t'embrasse très fort. يلا Merci à tout le prends soin monde de d'avoir toi. participé au رمضان live. سعيد. تهلا Gros لي في gros bisous. راسك. Salam à Baba plaisir de Ali. te revoir. Ciao ciao. Bisous bisous à Bisous toutes. frérot. Ciao. Ciao. Donc, merci pour toutes les personnes qui كانوا معنا في le live et qui ont participé sur les messages ou autres. Donc, merci. تهلاو في رواسكم. Je vais enregistrer les lives إلا بغيتو تشوفوهم غدا إلا بغيتو تشوفوهم ce soir. مرحبا بالصحة. Et la prochaine fois, je ferai des lives avec vous, Inch'Allah, parce que تشنتوما عندكم ما يتقال. Et ça me ferait plaisir de partager des idées ou des projets avec vous. Prenez soin de vous. Gros bisous.